قد المصاريف. اتفقنا انا وبايش نوديه على حسابنا ولحد ما يرجع مشافى معافى ان شاء الله يا رب. العملية مالته بدبي، بتركيا، باي مكان انا راح اروح له بيوم العملية ان شاء الله. إبراهيم بايش وأيمن حسين يتكفلان بعملية الطفل المصاب بطلقة طائشة في رأسه بعد فوز منتخبنا الوطني بلقب خليجي 25. اللاعبان اتصلا بعائلة الطفل وابلغوهما تكفلهما بنفقات العملية الجراحية وعلاجه في تركيا. شكرا بايش وأيمن. الإنسانية ومساعدة الناس هي أبرز صفات النجوم. شلونك حبيبي، شو اخبارك؟ زين، انت شلونك؟ والله زين، تصير سبع ومالك دخل، وانا اسوي لك العملية حبيبي. اريد اشوفك. صار من عيوني، تدلل. اريد الطلقة تطلع من راسي وليدي، كل شيء ما اريد. فرحتوني، مشكورين. مثلا انه يشافى علاوي، وانا جيت خصيصا يعني بخصوصه، دائما تعرف انت اول شخص اتصلت فيك.